سلام كبراتن كبرانن تخطاتلتنا نلومون كم تلمود حطوتات كاب تخطاتلتنا زبصحنا كنملس قربنا لنا كساب فصامه حستونا مسانا خصنحو بخبر زعدمكم افرم غدي سناي مكتتالكا بحبار يغبرلنا نبتا قدامي تحطو خنسجر قال 10 عمت من اسي منفسي بفقري ود 33 عمت من اسي تجزي الله ابو زلن فقري سماي كساب زعرق بعل حدار مقانو اي فلت النيره بدحري يغن فليطه نبعلت بيتو كغدفا توكيسيو نسجن نبعلت بيتو كغدفا قرب كم زيكونه حبيروني دحر ملسو نعوخ غدفو زلني انا مخانيكوا انت تسقرني ፍጹም ግን አይከአልኩን بفقرو تسنف بمهلاوي انتين تغوركو حشني بجاهم مخرخم هابوني سلينا كابش ودن زدالنا يا ملسي انه ابزي زبلكنا اباهلا سلسته كنعزبهم انخل بااتاتات አለው حده عدمه زي صغبت ጓልንስተይቲ ካብአ مزعبي ወደخت ቁረን አለዋዶ ይብላን ካለይቲ ዝኾነት ጓልንስተይቲ مسمرዑ ወዲ فقراو زمدنا كتمسرت يقباديو اي قبان سالسيت دما سب ابا عمرو نابلبون زسمعو ننبينو مزخون انتاي كقبرالو زبلين امونغو حد عامتن كلتا عامتن وي حموشت عامتن زلو فللي زمدنا ام مسرات زصعبو صقم يلن اتنا عدمه فللي عبيز بلا وي زقف حم زخون قنا بستفلالي ملكع كرأي يدليو حد خابو نتفللي مس مدرخاوي مكففال عدمه نايتم تصامتي مزماديو نابنت حنتي قال 6 عامت سبيتي مس ود 73 عامت سباي زمدنا خت مس تدلي امونغوم زلو نا 13 عامتات فللي مستي ابقال 10 عامتن ود 33 عامتن زلو زقارو يكونن اتفللي نا عدمه اب كلتيو لك 13 يو اتصقم جن اماي زستين مايو زي ستينيو سلازي نا عدمه فللي زلو ابنصار صوتا زمسرت زمدنا بمدرخات نا عدمه فلاليخي مستريو صلوا خم زلو كفلت يقبا 10 عامز عدمي اغوالنستيتي كابتي ناي غرزونا عدمه بقربيا تحلف زلا بانصار زي 33 عامز زغبره ودغنا ناي كوتتنا مدرخو وديو كابزفانو نوح زغبريو كمز زبل فللي نا عدمه ابزلو زمدنا زرء مقرحه ني حيلي معريدو يخون زبلكا ايو امونغو 4 عمز عدميا قلعت تدل سبيتن سساتات عدمه بمرغاصو ددحر اغري زتكل قلعه خوغي ارغان سمعو سبعين زهلو خنتاتك اب 50 زعابيه سب مس اب 7 زعابيت مصامدي بخمه يسانه اتي امونغو امزلو ناي ولدو فلليك نمقرابوم يعنقفوم دو ازي مستبحال يدليو مسمرعو سب ركب ممسرات بصقمات التسني غعزو مفلام مالتيو لعلو خلخا حدا استمرعو سب كاب حدارو وصاي ركب كغبر مقالو كفيلاوي كاب الوتاو بحري زملكت مخنياتو تكبارو نقال كيدانو زاتو مبصعا كم زي خبر زئمت بمخانو ابز مسرتو توسخ زمدنا خا اقديمو خنتاتو مالت بعل حدار مخانو مزيحبر قطفت كمللي بحريو كرأي كاليو إذا سئل دما إذا كلت بحريات مالت زي تأماننتن قطفتن مزلو وسب عميق زمدنا خت مسرتي كم زي بلكي زحبريو إذا بحرزي قابل علي ايو علوني وي كغرفو يزبل امنتن تهالي كغن ننبسغي تقشيشي يالخي مالتيو كقصلي بحالي تنتخونكي مسحادة قصالي كترطريو اتنبر سب تسمدي مهلاو كدما اي تزنقعن اي تسحاتيون امنا كتفكري مخالكي نبعلو قدليو اقدمكي بحريو مزيدنا كيسب كتقصل محلان دما نقدلكي مليسو زقدت سحتانيو اتا موداتا انريا كبد زبلتيا نسخي اب فقر اللخي كتقر فيهم زلكوكوا انت ترداخي بمفل لايك صعبنا يزخل قانزا فرح لكي امونغو خوحن ترير بايتان كمتقرقركي زحسبك دمايو لبخي مسوس لزلو نركبكم كتبتكيو ايدلخن امرخون زوصالو معصو كتحبريخم زلكي يفلطيو بلانغا لانغا انت قصيلك غنا كبري غزا نفسخي كقصليو بقصالي እና በልኪ
ክትማስን ምዃንከ ኣይትዘንጊዒ ዝዓነወ ክብሪ ነብስኺ ካብ ምሕዳስ ዝሰንበረ ልብኺ ምጽጋን ከም ዝቐልል ኣዕሪኺ ክትኣምንሉ ይግባኣኪ ቃንዛ ምፍልላይ መሪር እኳ እንተኾነ እቲ ጽቡቕ ነገሩ ሓላፍ እዩ ምስኡ ምቕጻል ከዓ ዝበኣሰ ቃንዛ ክኸውን ከም ዝኽእል ኣይትዘንጊዒ እቲ ምርጫ ናባኺ ንገድፎ እዚ ወድሓንኪ ካልአይቲ ሕቶ ድማ ሕልመይ ኣብ ህይወት ዕውት ምዃን እዩ ሃብቲ ከዓ ከም ሓደ መምዘነ ዓወት እየ ዝርድኦ እንተኾነ ኣይኮነን ክበጽሖ ጨንኡ እውን የብለይን ከም ኣማራጺ ከዓ ንሃብቲ ክምርዓዎ እህቅን ኣለኹ ነታ ፍቕሪ ጥራይ ዝርከባ ኣፍቃሪተይ ገዲፈ ምስ ሃብታም ጓል ክምርዖ ወሲነ ኣለኹ ቅድሚኡ ግን ኣይፍለጥኒ እምቦ ገለ እንተትብሉኒ ወዲ 27 ዓመት መንእሰይ ካብ ስዊዘርላንድ ዝኸበርካ ወዲ 27 ዓመት መንእሰይ ገለ ጽሑፋት ገናጺልና ዝረኸብናዮ ምኽሪ ከነካፈለካ ሓንቲ ሰበይቲ ንግዳም ገጻ ኣብ ዝተቐልቀለትሉ 3 ነዊሕ ጻዕዳ ጭሕሚ ዝነበሮም ሽማግለታት ኣብ ገበልኣ ወይ ኣፍ ደጊኣ ኮፍ ኢሎም ተዓዘበት ናብኣቶም ብምኻድ ድማ ዝፈልጠኩም እኳ ኣይመስለንን ጠሚኹም ክትህሉ ስለ ትኽእሉ ግና እንጌራ ክትበልዑ ገዛ እተው በለቶም እሞ በዓል ቤት ክና ኣለዉ ድዮም እቶም ሽማግለታት ነታ ሰበይቲ ሓተትዋ ኣይፋሉን ወፂኡ ዘሎ መለሰትሎም ስለዚ ንሕና ክንኣቱ ኣይንኽእልን ኢና ብሓባር መለሱላ እቶም ሽማግለታት ኣጋምሸት ሰብኣይ ስራሕ ውዒሉ ገዝኡ ምስ ኣተወ ሰበይቱ ኩሉ እቲ ዘጋጠማ ኣዕለለቶ እቲ ሰብኣይ ኩሉ ምስ ሰምዓ ከምዚ ኢልዋ እሞ ኸይድኪ ምምፀይ ንገርዮም ገዛ ከኣትዎ እውን ዕድመ ኣቕርብሎም በላ ሰበይቲ ናብቶም ሽማግለታት ብምኻድ ንኸኣትዉ ጋበዘቶም ሰለስቲኦም ቶም ሽማግለታት ብሓባር ኣይንኣቱን ኢና መለሱላ ቁንቁኝኡ ዘይተረድኣ ሰበይቲ እንታይ ማለት እዩ ተወከሰቶም ሓደ ካብኣቶም ክገልጸላ ተንስአ ከምዚ ኸ በላ እዚ ትርእዮ ዘለኺ ስሙ ሃብቲ ይበሃል በላ ናብ ሓደ ካብቶም ብጾቱ እናመልከተ ናብቲ ካልእ ብምስጋር ድማ እዚ ኸኣ ዓወት ይበሃል ኣነ ኸኣ ዝትርእኒ ዘለኺ ፍቕሪ ይበሃል ኢሉ መንነቶም ኣላለያ ወሲኹ ሕጂ ናብ በዓል ቤት ክኺድ እሞ ተመያይጥኩም ካባና ንገዛኹም ከኣቱ እትደልይዎ ሰብ ሓደ ሕረዩ በላ እታ ሰበይቲ ብጉያ ናብ ገዝኣ ተመልሰት ነቲ ምስኣቶም ዝተመላለሰቶ ድማ ንበዓል ቤታ ሓበረቶ በዓል ቤታ ብዝሰምዖ ዜና ኣዝዩ ተሓጐሰ ከመይ ዝበለ ጽቡቕ ዕድል እዩ ድሕሪ ምባል ከምዚ ካብ ኮነ ንሃብቲ ዓድም እዮ መጺኡ ኸኣ ንገዛና ብሽሻይ ይምላእ እያ በላ በዓልቲ ቤቱ ግና ኣይተሰማምዐትን ፍቑረይ ንምንታይ ንዓወት ዘይንዕድሞ በለቶ ብማዕዶ ኾይና ትሰምዖም ዝነበረት ሰይትወዶም ኣብዘይ ኣባ ስምዑኒ ንፍቕሪ እንተዝዕደም ዶ ዝሓሸ ምኾነ ብኡ ኸኣ ቤትና ብፍቕሪ ምተመልአ ዝብል ሓሳብ ኣቕረበት እቲ ሰብኣይ ኣብ ናይ ሰይትወድና ምኽሪ ንሰማማዕ በለ ንሰበይቱ ኸኣ ተዛረባ ከይትክበሊ ጋሻና ፍቕሪ ከም ዝኾነ ሓቢርካ ዓድም እዮ በላ እታ ሰበይቲ ናብቶም 3 ሽማግለታት ተመሊሳ መንኩም ይፍቕሪ ጋሻና ክትከውን ብኽብሪ ዓዲምናካ ኣለና በለቶ ፍቕሪ ዝበሃል ሽማግለ ብድድ ኢሉ ናብቲ ገዛ ገጹ ክስጉም ጀመረ እቶም 2 ሽማግለታት እውን እግሩ ሰዓቦም ብተግባራቶም ዝተገረመት ሰበይቲ ኣነ ንፍቕሪ ዓዲመዮ ንስኻትኩም ስለምንታይ ኣሰሩ ትስዕቡ ኣለኹም ክትብል ንሃብትን ዓወትን ዝተባሃሉ ሽማግለታት ሓተተቶም እቶም ሽማግለታት ብሓባር ንሃብቲ ወይ ንዓወት እንተትዕድሚ እቶም ዝተረፍና 2 ኣይማእተናን እስኸ ግና ንፍቕሪ ዓዲምክዮ ክልቴና ድማ ንሱ ናብ ዝኸደይና ንኸይድ በልዋ ፍቕሪ ብዘለዎ ቦታ ሃብትን ዓወትን እውን ይርከቦ እዩ እዛ ምኽሪ ኣስተማቕራ የቐኒልና ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ንሎሚ ኣዳሊናልኩም ዝነበርና ትሕዝቶ ኣብዚ ፈጺምና ኣለና ዝመጽእ ግዜ ብኻልእ ትሕዝቶ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰሰናይ ንኹላትና በብዘለናዮ